अल्लाह ना लख लख शुक्र अज गलोर अजगान एक बहुत बड़ा दरीना मसला सा वो भी हल हो गया जी। वो भी तुसें अगे जुली दसने। चलो ठीक है, हाथ हिला दो। अल्लाह हाफिज़, अल्लाह हाफिज़, अपना ख्याल रखना जी। हूँ ठीक हो? हाय अल्लाह फिट रखा है जी। ठीक है, अस्सलाम वालेकुम जी, अस्सलाम वालेकुम पाकिस्तान। मैं अब्दुर्रहमान जंजुआ, यूट्यूब चैनल गलोर राजगान तो तुसानी खिदमत च हाज़र हां जी। सब तो पहले उम्मीद करने तमाम दोस्त ठीक ठाक और फिट फाट और हरियर नाल हो जनाब। अज असां थोड़ा हालसा भी मौजूद हैं, लेकिन अज ना व्लाग मुख्तसर जा व्लाग हो सी। अज एक बार फिर असा दिल करना पाया कि परदेसियां की और परदेसी दोस्त जितने भी है उन्होंने की जनाब है एक तो इतों उच्ची जी जगह तू थोड़े हालसे ना जियारत करा, थोड़े हालसे ने शहर ने जियारत करवा जी। और बिलखसूस डलता सूरज डलती शाम ये नज़ारा यकीनन दिहाड़ी पूरी नज़ारे ही नज़ारे होने, लेकिन जो ये सूरज गरूब होने ना नज़ारा होना ये परदेसियों वास्ते बड़ा खूबसूरत नज़ारा होना। वो परदेसी भाई जनाब देश ने लाए सूरज गरूब होने नज़ारा तकसन और नज़ारा करसन। यकीन जानियो उन्होंने सीना ठरी गया सी। वीडियो शुरू करने तो पहले जो अहबाब साढ़े चैनल पर नवे वे उन्होंने की गुजारिश कर सन साढ़े चैनल की जनाब सबसक्राइब करी कि नो कंटिन्यू बटन की दबाई छोड़ो। अज मज़ेदार जी खूबसूरत जी और शॉर्ट जी वीडियो तो शेयर करने लगे जी। जनाब चेक करो जी, सूरज गरूब डलती शाम थोड़ा हालसा और अपना देश अपने ग्राइना जी खूबसूरत जा नज़ारा जी। डलती शाम होगी जनाब तो जनाब इस साइड दर थोड़ा हालसा ना दिल कश और दिल नशीन नज़ारा जी। ये व्यू भी जनाब तुसें कराई है। ये जनाब इन्होंने पौधे ने दरम्यान चो सूरज ने नज़ारा अस कराने पे हैं। अपने देश की डलती शाम परदेसियों वास्ते खसूसी जा तोहफा खसूसी जी वीडियो जेडे दोस्त साढ़े की जनाब परदेस भाई ड्यूटियां तो जिस टाइम मुड़ने और साढ़े के तकने जनाब साड़ी वीडियो की यकीन जानियो दिल खुश हो जाना जी। काफ़ी सारे दोस्त मिगी व्हाट्सअप मैसेज भी करने रहने और कई बारी मिगी उन्होंने डायरेक्ट जिस टाइम छुट्टी अचने तो दसने कि जिस टाइम अस जनाब ड्यूटी तो वापस अचने ना तो उस वक्त जनाब असा तुसानी आईडी की या तुसानी यूट्यूब चैनल की खोलने तो उत्थे जनाब यकीनन कोई ना कोई ताज़ी वीडियो नवी वीडियो चढ़ी हुई होनी तो अस तकने। तो एक दोस्त मिगी आया जी कि जिस टाइम अगर वीडियो ना तुसानी कोई चढ़ी हुई है जनाब कोई अपलोड ना हुई भी है तो अस पुरानियां वीडियो कड्डी ते तक्खन लगने और खुश हो जाने। और एक दोस्त आखने जनाब के जेड़े साढ़े कमरे विच होर अहबाब रहने वो आखने जी तुसां तो फिट हो तुसां प्रदेश है ही कोई नहीं भाई तुसां ने ग्राए ना हर रोज़ नवे तो नवा नज़ारा जनाब अपलोड होया वो ना साढ़े घरेले तो फोन तक नहीं करने। ये ओवरऑल जेडे इलाके ने ये तो पठवार तो हट्टी तो जेडे मिसाल ग्राए ने पंजाब साइड ने वो दोस्त उन्हें क्या आखने कि साढ़े घरेले फोन ही नहीं करने। तो कोशिश होनी जी बड़ी बोलना बोलने बड़ी गल ना करने, लेकिन हमारी कोशिश होनी ज़्यादा से ज़्यादा कि परदेसियों की खुश किता गया है क्योंकि वो वतन तू मट्टी तू अपनी आल औलाद तो दूर होने रिस्क नहीं हातर पेट नहीं हातर अल्लाह पाक उन्होंने दूरियां अल्लाह पाक जल्द दूर करे। और परदेसियों की बिलखसूस जेडे साढ़े इलाके ने परदेसी अल्लाह पाक उन्होंने जल्द तो जल्द अपने घर आना नसीब करे। जनाब सूरज आस्ता आस्ता जनाब साड़ी अखां तो ओझल होना पाया और न जाने किस साइड का जनाब ये सूरज ओझल हुई तो जनाब रोशनी करसी और साड़ी तरफ अंधेरा ही अंधेरा हो जासी। थोड़ी देर बाद मज़ीद 10 तो 12 मिनट गुजरे तो हिता पठवार ना खूबसूरत जा शहर खूबसूरत जा ग्रां थोड़ा हालसा भी अंधेरा छा जासी और न जाने किहड़ी जगह जनाब रोशनी हो जासी। डलती शाम थोड़ा हालसा ना नज़ारा। क्या हाल है? ठीक हो? कब वापस जा रहे हो? कल किस टाइम? 1 बजे राती। 1 बजे राती गलोर की याद आएगी जी। और सबको मेरी तरफ से सबको सलाम हमारा देना दादा अबू को बिलखसूस। और मज़ा आया जी, छुट्टी ठीक गुजरी है जी। तो और किस किस को मिस करेंगे? सारे सबको मिस करेंगे, गलोर को भी मिस करेंगे। चलो ठीक है, हाथ हिला दो। अल्लाह हाफिज़, अल्लाह हाफिज़, अपना ख्याल रखना। इन्होंने दो जवानों की भी जनाब अज शामिल कर व्लाग ये जनाब जरा निक्का वा ये मारे छोटे भाई रजब अली जंजुआ उन्होंने बच्चा जी अरब क्या हाल है? ठीक हो? ये अरब आ जनाब ये राजा असनान जंजुआ साहब है ये माड़ा जनाब छोटा वाला पाक इसकी सलामत रखा इन्होंने दो बच्चियों की। मैं जी अज कैमरे नहीं आखी जनाब ये भी महफूज करा इन्होंने शहजादियों की भी। पुत्र क्या हाल है? ठीक हो?
جب بولنے شولنے نہیں لیکن ہے کہ انہیں کہ میں ہے چلو شامل کریے جناب تے نظارہ کرو جی پردیسیو آج نہیں ویڈیو میں یقیناً تو کی پسند بھی ایسی یہ جناب شرارتی بڑے ہوئے انہیں دو ہیں کہ میں آنا ہونا شرارتی کاکا اللہ جی اللہ نہ لکھ لکھ شکر آج گلور آج گانا ایک بہت بڑا درینہ مسئلہ سا وہ بھی حل ہوئی گیا جی وہ بھی تساں اگے جلی دسنے ہاں سورج نہ نظارہ تو تساں کری کندا تے جڑا وہ مسئلہ حل ہویا وہ بھی تساں مزید دسنے ہیں یقین جانی وہ بڑی پرابلم ہونی سی جناب تے الحمدللہ سما الحمدللہ ٹرانسفارمر کی گل کرنا پیا جناب وہ بالکل کوئی اس نا واللہ عالم ان میں کس نے اتنی سمجھ نہیں لیکن ایک ایسا کچھ نہ سسٹم سا کہ ذرا جا لوڈ جس نے پینا سا نا تو وہ کافی ساری چیزاں جناب یا سڑی گچھنیاں سیاں یا بجلی ڈم ہوئی جانی ہونی سی اس طرح مسئلہ سا تو اج الحمدللہ وہ ٹرانسفارمر بھی لے گیا میں تھا موجود نہ سا لائیو کوریج نہ کری سکیا بہرحال وہ جتھا لگا وہ جگہ نہ تساں کی نظارہ کرانے ہیں جی جناب ڈلتی شام نال ایک اور نظارہ بھی ہے الحمدللہ سما الحمدللہ گلور راجگان پورے گران ایک درینہ مسئلہ سا جی یہ ٹرانسفارمر نہ پرابلم سی اور جس تو پہلے لگا ہوا سا وہ بہت ناقص سا جناب ذرا جا لوڈ پینا سا تو بڑیاں چیزاں جناب خراب ہوئی جانیاں سیں کافی ساری چیزاں سڑیاں سیاں تو یہ الحمدللہ ایم پی راجہ صغیر صاحب آپ نے جناب کوشش و کاوش اور گلور برادری نے کافی سارے احباب نے تعاون نال فی الوقت میں کہ نا اس ٹائم موجود یاد نہیں جڑے لیکن کافی سارے دوستان نے تعاون نال جناب یہ اج پائی تکمیل تک پہنچیا اور جناب درینہ مسئلہ حل ہویا الحمدللہ سما الحمدللہ لیکن میں تو موجود نہ سا لیکن میں کوریج بھی کراں لیکن میں جی چلو یہ نظارہ بھی تساں نال شامل کری چھڑیا شکر الحمدللہ جی کافی بڑا مسئلہ حل ہوئی گیا جناب مغربی نماز پڑھی تشنا ساتھ اس کی میں قابو کری نام پتر کہڑی کلاس میں پڑھتے ہو جی اردو بولے گا پٹھواری اردو آتی ہے کہڑی کلاس میں پڑھنا ہے پلے گروپ اسکول کون سا ہے کون سا دی ماڈل اسکول تھوا حالسا اور ابھی کون سی نماز پڑھ کے آئے ہیں مغرب کی ابو کا کیا نام ہے محمد لاش جنجوا ہیں تو بڑے بھائی کا کیا نام ہے احسان آپ کو تنگ تو نہیں کرتا نمازیں ساری پڑھتے ہوتے ہو شاباش چلو جاؤ ویری گڈ محمد صاحب نماز پڑھی آئے ہو مغرب نہیں پڑھی آئے ہو تو آج کل ٹیوشن سے چھٹی ہے حفاظت کوئی نہیں نا کہڑی جماعت پڑھنے ہو 11ویں کلاس آج کہڑا کالج کتنے ہے ڈگری کالج کتنا اچا بولنا وہ کلر کوئی پڑھائی شائی سمجھ بھی اچھی تو آج چھٹی مارسو ٹھیک ہے جی بابا جی کیا حال ہے جی ٹھیک ہو پڑھی ہے نماز شاز امن سکون صحت کس طرح ہے ٹھیک ہی پچھلے دنوں بیمار سے ہو نا جی ہوں ٹھیک ہو اللہ فٹ رکھا ہے جی ٹھیک ہے اللہ بزرگاں انہیں کی سلامت رکھا جی ان جلے پہ کر ماشاء اللہ ٹھیک ہے جناب اج آصف صاحب جا رہے تو سارے بیٹھے ہوئے جی احباب ایک سلسلہ ہونا جی کوئی بندہ سعودیہ یا دبئی پردیس واپس جانا تو تمام احباب رہنے واسطے اشنے ہونے جی سارے احباب بیٹھے ہوئے آصف صاحب نے بھی ملاقات کرانے ہیں تو راجہ صاحب آج ساڑھے کو رخصت ہونے پہ جی راجہ آصف صاحب سناؤ جی چھٹی کس طرح گزری اللہ نہ شکر جی الحمدللہ آج کتنے بجے نہیں تقریباً فلائٹ یہ 4:30 پونے 5 بجے صبح یہ سعودیہ واپس جا رہے جی کافی عرصے تو سعودیہ مقیم ہے تو ظاہر گلی جی پردیس بندہ روزی رزق نہیں خاطر کٹنا اللہ پاک جتنا انہوں نے رزق اتنا موجود ہے اللہ پاک خیر خیریت انہوں کی کھڑا ہے تو اللہ پاک انہوں نے سفر آسان فرمایا جی کافی لمبا سفر ہے مسافر نے دعا بھی قبول ہونی سارے آکے دعا کریں جی تو کوئی فیل فرق ہویا کوئی اونچ نیچ ہوئی تو معاف کریں جی جتنے دوست تکنے پہ تو پہنچی تو ضرور میسج کریں تو ویڈیو شیڈیو تکنے رہنے ساریاں بڑھیا جی پھر تو ساریاں ویڈیو اصل تکڑے ہیں ڈیلی تے اچھا جی یہ ہوں پردیسی ہے جناب انہیں پردیسیاں واسطے جتنا کچھ اصل کرنے ہیں تو مزید ایک اور پردیسی بھی تھا جاسا نہ آج واپس تو انہوں نے نہ جا شو نہ کرنے پتہ نہیں ملکات ہو سی نہ ہو سی جے ہوئی گی تو ولاگ انہوں کی نال شامل کر کے انسان تو آصف صاحب اللہ نے والے جناب اس ٹائم اساں موجود ہیں جی پہلے راجہ آصف ہوراں کی رخصت کیتا جناب تو ہوں اساں راجہ اسرار صاحب تو وہ بیٹھے راجہ نثار صاحب انہوں نے بھی تھوڑی دیہڑے راجہ صاحب کیا حال ہے ٹھیک ہو ادھر مڑو نا چھٹی کیسی گزری تو دبئی واپسی ہے تو کل جاسو کیا آنے ہو جی کتنے بجے گیسو جی تقریباً 9-10 بجے نہ نہیں تھوں کل ہاں صبح تقریباً 2 بجے نہ ٹھیک
پہنچ گئے انشاءاللہ. پریشانی نے سارا اثرات نہیں آئے بیچارے پر نہیں جی نہیں پریشانی نہیں رہ جانا رہ جانا ویسے پردیس تے پیچھے عثمان اور بھی تیار ہے انشاءاللہ. جتنے احباب بیٹھے ہوئے جی اے طور طریقہ رسم و رواج ہے سارا جی. ساڑا کوئی بھی بھرا کوئی بھی عزیز جس ٹائم پردیس ہی جانا تو اساں جناب اسپیشل انہاں کی رخصت کرنے والے ایک دن پہلے جناب بیٹھک سجنی اور جتنے سنگ سہیلی ہے جناب جتنے دوست تھے ثاقب صاحب بیٹھے محترم قاسم جنجوا صاحب بیٹھے ہوئے اجاز صاحب حسن صاحب رجب وقار صاحب کیا حال ہے خیر ہی تو سب بہت جناب دور بیٹھے ہوئے ہو جی چاہ پیو دنیال صاحب بیٹھے کمران صاحب ہے پیچھے احمد صاحب نثار صاحب تو یہ بیٹھکاں سجنیاں رہنیاں جی تو بس یہ دعا کریا کرو اللہ پاک پردیسیاں نا سفر آسان فرمائے جی. جی کمران صاحب کیا حال ہے ٹھیک ہو اے جناب تکو نا بسکٹ اور مزید چاہ وغیرہ نمکو بسٹٹ بسٹٹ بسم اللہ راج صاحب کیا حال ہے خیری ٹھیک ہو راجے برار صاحب ہی آ گئے جی اسرارہ نے بڑے بھرا ہوئے عثمان صاحب ہی جناب بیٹھے عثمان صاحب خیری عثمان افتخار صاحب جی سنگیو امید کر رہے ہیں ویڈیو سنگی پسند آئی اسی ویسے شارٹ ویڈیو بنانا چاہنے سے لیکن ویڈیو جتنی ایسا بنانے ہونے اتنی ہوئی کہ چلو الحمدللہ 10-12-15 منٹاں نے جڑی ہونی تو امید کرنے ویڈیو پسند آئی اسی زندگی وفا کی دیکھ نوی ویڈیو نہ لیک نوی ولاگ نہ سنے خدمت دوبارہ حاضر ہوساں اور دعا گو یہاں جڑے احباب سڑے دو احباب راجہ آصف صاحب اور اسرار صاحب ساڑے تو رخصت ہوئے اللہ پاک انہوں نے آنے والا سفر آسان فرمایا اور اپنے منزل مقصود تک بآسانی پہنچی سکیں زندگی وفا کی تھی تو ایک نوی ویڈیو نال سنے خدمت دوبارہ حاضر ہوساں عبدالرحمان جنجوا کے دیسو اجازت اسنے رہو وسنے رہو میرا مالک تو کہ اپنی حفظ و امان ہی رکھا جی اللہ سونے نے حوالے.